ایندی بونلار کی، سیزه عرض ائله‌یم، بو جوک دئییل، ها؟ بو ائله واقعیت. منیم سؤزلریمین چوخو باشیما گلنلردن. میدان آزادی‌دا گلیرم تبریزه. یایدی، بتر ایستی. دئدیم کی، الله، نه اولایدی؟ بیردن، مثلا، ایندی تبریزده او حاجی یولداشلاریمیزدان، مثلا، او چایخانا صاحیبلردن بیر بنزینن زادینان راست گله‌یدی. دا گئدیب او ایران تؤوله‌یه مینمه‌یه‌یدیک. ائله آزادی‌ده بو جور ایسته‌ییردیم او خط‌کشینی کئچم او یانا. باخ سن اللهین ایشینه. گؤردوم او یاندان بیرم، «اسماعیل!» بئله چؤندوم، گؤردوم بیر دنه اؤز دئدیگیم بنز، متالیک، شیشه چمن، کاهویی، 230. قاچدیم. جانا. یاواش جانا دئ، بوغازین آغریر. یئتیردیم. هارا؟ دئدیم، گئدیرم تبریزه. دئییر، چیخ اوتور. دئدیم، سن هارا؟ دئییر، تبریز. پی. الله، هه. اسماعیله بیر دنه ده سامسونو کیف یئتیر. مثلا، ایچینده بیر 10,000 دلار اولسون. اولماز. او آچاندا بمب اولار ایچینده، پاتلار. من شانسیمی امتحان ائله‌میشم. اقیانوسا گئدم قویویا. بیر، ایکی، اوچ. بو کئچدی کرج خطینه. راهنما چؤندوم، چؤندو فرودگاها. دئدیم، به گئتمه‌یک تبریزه. دئ، بنزی قویوب پارکینگه. هواپیما ایله گئدر. جانا، ایندی جانا. ایندی جانا. دئدیم، منیم بلیطیم یوخدور. دئدی، بابا، سفیر، نه؟ گواهینامه‌می ده دئدیم، هه. اولا، گواهینامه‌نی آلدی، اؤزلویونده بیر بئله بالاغا. لیست انتظاردا آدام اؤلور. هه، بابا، یایدی، باخ، خالق آسایش ایسته‌ییر. 10 ساعات میانا پیشلر، زنجان، اؤزو ده ماشیندا اوچ-دؤرد دنه، بیردن، مثلا، او فابریک کتلی‌لردن اولار. دؤرد دنه گاز وورسا تبریزه کیمی مسموم اولار دا آدام. هه. ائله کت یومورتاسی اؤتورورلر ها. اوف. آدامین کیرپیگی تؤکولور. جهنم، 11,000. بیر ساعاتدان سونرا یئره قوتول. لیست انتظاردا دئدی. آ سن، سلام. اولار قبلا بیر-بیرینن آری. اولی ده کی. او سن، هه. آمما، اولار چاغیردی بیر. اولار گل، گل. بو یاندان گئتدی، او یاندان چیخدی. ایکی دنه بلیط، لیست انتظار. گلدی، اوتوردوق، کارت پرواز آلدیق، سالوندا منتظر مینک. حاجی منه دئدی، «اسماعیل، او گولمه‌لی سؤزلردن زاددان بیزی بیر قوناق ائله، اوره‌ییم توتور بیلر.» من بیر ایکی دنه دئدیم، یوخ، گولدو. بیر دنه ده آدام آبی میوه ایچدی، دویدوق میندی ایرباسا. ایندی قولاق آس. بورا کیمی مقدمه، بوندان بو یانا آغلاسان التماس دعام. میندی، یعنی، من گؤردوم کی، حاجی دوشدو پنجره قاباغینا. ایرباس دا، ان‌شاءالله مینمیسینیز ده هامینیز. مینمه‌سیز، سککیز صندلدیلر هر ردیف. دؤرد وسط، ایکی او یان، ایکی بو یان. حاجی دوشدو شوشه قاباغینا. بوردا بیری اوتورموشدو، من دوشدوم بورا. بورا بیکاردیر، ایکی نفر ده بوردا اوتوروب. من او حاجی‌نین یانینداکینا دئییم کی، عم‌اوغلو، باغیشلا ها، گل یئریمیزی عوض ائله‌یک. من ایسته‌ییرم یولداشیمدان دانیشام. منه نه جاواب وئرسه، هره‌نین اؤزونون یئری وار. من گؤردوم، بو فابریکدیر. رنگ ده یئمه‌ییب، گیلگیره‌وزیسی ده یوخدور. دئدیم، بورا باخ گؤروم. مثلا، بیز یئریمیزی عوض ائله‌سک، سن اوردا اوتورسان، من بوردا، نه اولاجاق؟ من ایسته‌ییرم یولدا. دئدیم، هره‌نین اؤزونون یئری وار، زیرتی زیرت ائله‌مه. دئدیم، والسلام، دئدیم. دئدیم، حاجی، بو دوز دئییر. بو ایسته‌ییر کی، طیاره سقوط ائله‌ینده اؤز صندلینده اؤله. نه کی وارین اؤلسون. دئدیم، قبولومدور. قالیش باشماق گئیمیشدی. باغلاغینا قاتما سالمیشدی. بیلمیرم هاردان گلیردی ایشله‌مکدن. بندردن زاددان گلیردی، معلومدور. ایندی بو یوخ، بورا. بورا بیکاردی. من نه دئییم کی، ایندی گؤره‌سن بیزیم بو همسایه‌میز کیم اولاجاق، مثلا ده. هه. دئییرسن ده نییه؟ ایسته‌ییرم سلام خطده بیله‌سین. اوتدوق. من ده هردن چؤنویوم اونا بیرینی دئیم. حاجی گولوردو، دئییردی: «من اؤلوم، بوندان ایشی یوخ.» دئدیم: «اونون ایشی قوتولدو.» من ایندی بو گؤردوم، اوندا گؤردوم، مهماندا بیر نفر بوغچا ائله‌ییب گتیریب. نمنه، نمنه. بؤله‌سن بیله‌سین، دؤرد دنه اولی راهنمایی آشاغی چیخار. سن اونون یانیندا بله آشاغیسان. بو صندلی گؤرورسونوز؟ او صندلین سایزین بئله دوزلدیبلر ده، ائله ده. اونون گؤتو بوردایدی بو. هه، ده دؤیونن. من بئله باخیردیم، باخ. بو جور چکیلیردیم دالی. حاجی‌یا دئدیم: «حاجی،» دئدیم، «هه.» دئدیم: «آداما باخ.» بئله. ایندی بو اوتوروب، بیر دنه قره صاف بؤیوک، قارین نمنه، ائله بیر اوروس آتی. گلیب، ائله قابلاندی، دئدی: «اینجه جاییشیما اوتدو.» بو باشلادی. بو دعا اوخویوردو. من بیر او باخدیم، گؤردوم بونون او، اوخودوم دا، گؤردوم کی، بو بتر آغاریبدی. دئدیم: «حاجی آقا، باغیشلا، ائله اول تیاره‌یم.» «بله. بیزیم اوغلان بیزه بیر بلیطی تهیه ائله‌ییب. بو دا خطرناک فاصله‌دیر.» دئدیم: «نییه؟ خطر نه‌دیر؟ ساعات 12-دیر، بیر ده تبریزه دوشه‌جه‌ییک ده، خطری یوخدور.» «یوخ، ائله گؤرورسن، نه دئییرلر کی، طیاره دوشدو یئره، آداملار اؤلدو.» دئدیم: «یوخ، یوخ.» دئدیم: «بونون خطری یوخدور. ولی بیر دقیقه اولای دا، گؤیده بیردن گؤرسن موتور خراب اولدو. دا دئمه‌یه‌جک ساخلا، دوزلدیم. هامینی بیردن قیرای بو. چای وئرن، خلبان، سورن، بوشا. اولار بیر آز شیرین دانیشاسان.» بو ایندی قورخور، من ده بونو قورخودویام. «اولار بیر آز شیرین دانیشاسان.» دئدیم: «سن، بویوردوم من عرض ائله‌دیم.» «یوخ، خطر یوخدور.» چؤندوم بو بیریسینه. دئدیم کی: «بو تبریزه سن گل.» «قارداش، نه دئییرسن؟» اوزومو چئویردیم بو یانا. ایندی سس بالا-بالا داغیلیر صندلی‌لره. هامی متوجه اولور. قاباق صندلی‌لره بیر خانیم اوتورموشدو. آرادان چؤنوردو، هردن بئله باخیردی بیزه. او دا بیر گولمک. ائله بیر آجی چکیر. دان، به، کمربندلری باغلاییر. دئدیم: «حاج آقا، قئییشیوی باغلا.» «والله منیم شالواریمین قئییشی یوخ.» دئدیم: «بابا، شالوارین قئییشین یوخ کی، اؤزووو باغلایاجاقسان صندله، دور آیاغا.» بیر دور آیاغا، دوردو. آلتیندان کمرلری چیخارتدیق. ایندی ها بوشات بونا یئتیشه. دئدیم: «حاجی، ماشاالله، اژدرهان یوواسیدیر. چک، چک، قوی قیپیللاییم.» قئییش قوتولدو، تاراق. بونو قیپیللادیق. اوتدو. هواپیما چیخدی باندین اوستونه، ایندی توربینلری دولدوروب. هله طیاره باندین اوستونده ایدی، بو بیردن دئدی: «قارداش، بو نه واخت اوتوراجاق یئره؟» دئدیم: «قالخماییب کی، اوتور آخی.» دئدیم: «آ، خلبان نه ساخلاسین بو؟ ناراحت اوتوبوسلا گلسین.» «هه، قاداوالیم، ساخلا، من دوشوم.» «بابا، نه به، سن پیلله‌کنینن مینمه‌میسن. نئجه دوشه‌جکسن؟» دئدیم: «بابا، اوتور.» دئدیم: «ایندی کرجین اوستونده.» ایندی بئله، بئله یاپیشیب صندلی‌دن. نه واخت اوتوراجاق؟ دئدیم: «هله دورور، بابا، هله اوتورمایاجاق.» هامی گولور، ایندی بیل گئدیر. دئدیم: «من یئردن طیاره‌یه باخمامیسان، ایندی چیخاجاغیق بولوددا. قارداش، بیز اورادا لش یئریک.» دئدیم: «آ، خلبان سندن آغاجلارین اوستوندن گئتسین، بو قورخور.» «هه، قاداوالیم، اشادان باخ. اشادان.» قالخدی، اووجو دوزلتدی. دان، دئدیم: «آها، ایندی بونو چک.» بودور، بابا، آ، آ. چک، ها، یا، آچیلدی، دئدیم: «هه، داها دا به، قالمایاجاق.» من صندل آچدیم بونون قاباغینا. صندل آچاندان سونرا دئییر: «خبرین وار؟» دئییر: «پیشخانی دا وار، ها.» میزینه دئییردی پیشخان. دئدیم: «هه.» چؤندوم او بیریسینه دئدیم: «کؤپک، او تبریزه سن گل.» «قارداش، نه دئییرسن؟» حاجی دئییر: «من اؤلوم، اوندان ایشیم یوخ.» حاجی دا باتیب اؤزو. ائله چؤننده دئییردی: «من اؤلوم، اوندان ایشیم.» دئییم، میرتاق تانیمیردی او. ایندی غذا گتیردیلر. بونونکینده قویدولار حاجینی، منیمکینده. من بو آیادا بونا بیر سؤز دئدیم. دئدیم: «حاجی، باغیشلا ها. بس سن مکه‌یه مشرف اولمامیسان هئچ؟» «یوخ، گئتمه‌میشم.» دئدیم: «گئده‌سن ده ان‌شاءالله.» بیر، ایکینجی، دوز حاجی قئییتمز. هر کس دوز حاجی اولسا، اؤله قالا اوردا. ان‌شاءالله گئده‌سن، گلمه‌سن. کیم گئدر، گلمز؟ دئدیم: «دوز حاجی دا. ان‌شاءالله من دوز حاجی اولسام، الله بیلیر، گئدرم، اؤلورم، گلمرم. سن گئده‌سن، گلمه‌سن ده، پوخویوی اوتور میخین دیبینده»، منه دئدی. دئدیم: «حاجی، من سنه او جور توهین ائله‌مه‌دیم.» دئدیم: «دوز حاجی گئدر مکه‌یه، گلمز. او جور دئییرلر، دئییر، اوردا زیارتی قبول اولان اؤله گلمز.» دئییرم: «اوتور میخین دیبینده.» دئدیم: «باش اوسته.» ها، اوتدوق میخیمیزین دیبینده. غذا گلدی. ایکی دنه ده او یاندا اوتورموشدولار بغلده. اونلار دا اهل ایدی، باخ ایدی. بیری مهندس ایدی، بیری دبیر ایدی. غذانی قویدولار، نه اولدو؟ بو دا باخیر منده. ایندی قولاق آس. بو باخدی، من باخدیم. آخیردا منی دومس ائله‌دی. نمنه‌دیر؟ دئدیم: «اوتور میخین دیبینده.» «بو نمنه‌دیر؟» دئدیم: «اوتور میخین دیبینده.» من آچدیم. من آچاندا بو دا آچدی. هئچ دئمه‌یم آچ. نایلون، بیلم، یئشمه مسه، بیر بئله جوجه بودو قویوبلار دا. دوزو جییدیم، سپدیم. یئشه، اؤزومجه یئدیم یاواش. من ده بونا باخیردیم. باخدی، گؤردو، نه قاشیق، نه دسمال کاغذی چیخارتماق. هر شئی سرویس قویوبلار دا، بیلیرم. ائله بو باشدان الین سالدی، اول او چؤره‌یی اؤتوردو ایچه. بودو بو یاندان سوخدو. ژیله میله، نمنه وار، سوپورده‌دی، سالدی ایچه. او یانینداکی مهندس یاواش-یاواش گولوردو. گؤندوم، دئدیم: «گئنه تیخیندین.» «قارداش، نه دئییرسن، اوزومو چئویرم؟» ایندی یوخ، قلاس، چای گتیردیلر. چای گتیرنده بونون چایینی آلدیم، قویدوم قاباغینا. اؤز چاییمی دا قویدوم. او پاکتلرین بیری بیبردی، بیری دوزدو. من دوزو ایشلتمیشدیم، بیبر قالیدی. بیبری جییدیم، تؤکدوم چاییما. بو دا جیردی، تؤکدو. بو ائله ائله‌ینده او مهندس بیردن دئدی کی: «ای وای! ای وای!» ائله چایا پوپ ائله‌دی. قویدو یا، چکیلدی ده، گولور ائله، مهمانلار گل: «آ، چه خبره؟» دئییر: «می‌خندم.» دئییر: «یاواش بخند.» دئدی: «نمی‌تونم.» بو گئتدی، بو قاچدیاندا، بو دویدو، بو مهندس قاچدی. گئتدی سرویسه. من ده بئلیمی دایادیم او قاباق صندله، بؤیوک آ پاکاتی وار یا قویدا بیر دنه. بؤیوک آ پاکاتینی آچدیم. حاج آقا، ایندی دوز بوستان هاوانین اوستونده‌ییک. قره‌چیمنی کئچمیشیک. بوردان یاواشجا بوشالتدیم پاکاتا، چؤندوم، قندی قویدوم آغزیما، بوش لیوانی چئویردیم. ائله بیر قطره دیدی دیلیمه. ناسی دئدیم، آغزیما غرب چالدی. دئدیم: «ایش گؤرک، یات میخین دیبینده.» ائله قندی کی قویدو آغزینا، آغزینی آچدی، بیر دنه اؤتوردو. البته، یاریدان چوخو گئتدی ها. چونکی او یئکه‌تی آغیزدان هئچ زاد گئتمز. اولده بیر سفت ووردو. ها! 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 بیر ده ها، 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 ها دئینده او، وای، وای، دئییر. اونون گؤره، آقا، ایش قاچدی. من گؤردوم او مهندس ها، بیلیردی گئتمیشدی. او دا اوراداکیلارا دئییب: «بابا، بو بیبری تؤکوب چایینا، او دا تؤکوب.» آه! بیر ده دئییر: «ها، ها.» دئییر: «بس نه ائله‌ییرسن؟» «اوغلان، بو نمنه‌دیر؟» دئییم: «بو قوسما داواسیدیر. اونو ایچسن، قوساسان طیاره‌یه.» «اوغلان، آغزیم آلوو چکیر. گؤبه‌ییم قیزیشیب.» دئدیم: «دوزه‌لر.» «ها، ها، ها، ها» دئینده حاجی او یاندان شوشه‌نین: «من ایشه‌دیم شالواریما.» دئدیم: «او دستشویی وار دا»، دئدی: «سن گولدونمو؟» هه، من گؤردوم، یوخ. آغارتدی. حاجی یاشارتدی. بو دا پیس-پیس باخیردی. الیمی اوزاتدیم، دئدیم: «خانیم، یه لیوان آب خنک بیار.» سویو قیز گتدی، اونا دا او دئمیشدی مهندس. گؤردوم سینی الینده بو گولور. بیلیر نه وار. ایچ، گؤتدو، دئدیم ایچ. آخ، آجی‌نین اوستونه سرین سو ایچسن ایکی برابر اولار. گئتدی. ها، ها، دئدیم، او بیریسینی ده ایچ. ها، ها، ها. دئدیم، دئییرسن، بیرینه گلسین. دوداقلاریم قاباری چالیب. دئدیم، دوزه‌لر. دئدیم، دوزه‌لر. دان، قئییشلری باغلایین. دئدیم، حاجی، بوستان‌آبادی باغلا. هارا؟ بیبری اؤتوردو، قالدی بوستان‌آبادین ایچینده. هارا؟ دئدیم، بوستان‌آباد. بلی، باخ، قورو گؤلدو، باخ. دئدیم، گتیر قیفیللاییم بیلؤرگنی. چکدالی. چکدی. دئدیم، چکدالی. آل شاهد طرفینه. وئر شوفر طرفینه. هوپ، قیفیللادی. خبریم وار، دئدیم. گؤبه‌ییم الو وئر. دئدیم، دوزه‌لر. دئدیم، گؤبه‌یین الو وئر، ایندی بیلمه‌سن. بؤیوک دستشویی‌یه گئدنده بیله‌سن نه وار، نه. مهندس گلدی، گؤردو کی، دا، اوتوران ائله. آه، دئدیم، منیم قاپی قالام آغریر. من اؤلوم، گولدورمه. دئدیم، من سنه دئمه‌دیم گول. آه، آه، بو نه‌دیر؟ دئدیم، هئچ زاد. ائله یات میخین دیبینده. والسلام. خبریم وار. موخچام دا آغریر. دئدیم، هله حاجی باتیریب اؤزونو، اوندان خبریم. دوشدوک یئره. هیر، اوتوراندا دا دئدیم، حاجی‌دیر ده. دئدیم، ایندی میخین دیبیندن ده دوشه‌جک. دوشدو آشاغی، او مهندس منه دئدی، اوغلان، سن نمنه‌سن؟ نییه بیر؟ دئدیم، او اول مینمه‌دی. طیاره‌نین دادینی آنلاسایدی، اوندان بو یانا قونغا باشی راحت. ایندی بو دفعه سنه گل بیر حال. یوخ، قوسما داواسی اینجیدیر آدام. اؤز ساغلیغینیزا چپیک چالین. بیر دنه خبرنگار گئتدی زینداندا، بیر دنه معتاددان خبر آلدی کی، آغا، سن ان‌شاءالله بو زینداندان چیخسان، بیز سنی بیر دنه مسئول مملکت ائله‌سک، مثلا، رئیس جمهور ائله‌یک، آقای خاتمی‌نین یئرینه، نه تصمیم توتاسان مملکتیمیزین باره‌سینده؟ نه ایش گؤره‌سن کی، مملکتیمیز پیشرفت ائله‌سین؟ معتاد دئییر کی، آی رادیول، قولاق آس. آی رادیول. بونلار کی، ایش باشیندادیلار، بونلار بیلمیر نئینیه‌جک. بونلار وارد دئییللر. یعنی، وارد دئییللر کی، نئینه‌سینلر؟ فقط ائله زورلا اؤزلرینی رئیس جمهور ائله‌ییبلر ده. دئییر، خو، سیز اولسوز نئینر؟ دئییب، اقتصادی، اساسی مملکت وابسته‌دیر فقط کشاورزی‌یه. اگر من رئیس جمهور اولام و اولارام دا ان‌شاءالله، بونو قول وئریرم سیزه، نه قدر ایرانین بوش شئیی وار، وئریرم فقط خاشخاشلا اوزوم اکر. اگر بو ایکی محصول یئرینی آلسا، قول وئریرم 10 برابر شرکتینه بیزیم درآمدیمیز و خارجه ده صادر اولار ان‌شاءالله. دئدی، بابا، هامیمیز ایچنی چکنیک ده. دئییر، چوخ ممنون، تشکر. و اما بیر دنه ده ایکی معتاد، ایکی معتاد. بیری گلدی، دئدی، حسین، هه، دعوان وار؟ دئییب، بوردان چیخ، بئش خیابان سای. گئت آلتیمینجی خیابانا. گئتدین، آلتیمینجی خیاباندا ساغ الده یئددی دربند سای، گئت سککیزیمینجی دربنده. گئتدین، سککیزیمینجی دربندده ساغ الده دوققوزومونجو قاپینی چال. چالدین، گیر حیطه، اوزبه‌اوزده گئت هالا. گیردین، ساغ الده گیر اوتاغا. گیردین، دیبده بیر اوتاق وار. اوتاغین کئچ او بیریسی اوتاغا. گیردین، بیر دنه کامود وار. قاپیسینی آچ، کامودون اوست طبقه‌سینده بیر دنه قرآن وار. او قرآندان دا اولسون دعوام یوخدور. بیر ساعاتدیر قرآن آدرسی وئریر. بودور دا دادی قیزلاری. واه، واه، واه. دادی قیزلاری، بودور باخ. بویور، بویور. بونلارا گرک دؤولت بول برنجی تاپا، انگیله‌نین بولاغینا قویا. سحر ائودن چیخاندا بازبوزلا گیریشگاهلیق ائله‌یه بولارا. دئنن نئجه؟ بولار. ایندی گیریب ایچری. سلام. اولا ان‌شاءالله. آی باتیرموش. ابوالفضل، قالین آدی وار، وارمیش شالوارینا. هایدی. کؤپک اوغلو ذوالفقار، بیلمیرم کی، ایسته‌ییردی تجاوز ائله‌یه، هایدی به. یولا چیخ ائشیگه. نییه چیخیم ائشیگه؟ سؤزومه یئتیشسن، یا اؤزوم اوتوراجاغام. دئییر، چیخ ائشیگه. چیخیب ائشیگه، او بیریسی گیردی ایچری. آی، وار، ابوالفضل یالان دئییر ها. ائله اونون آروادی شرّیدیر. گلنه بیر بارماق ائله کؤپه‌یین. ایندی گتیریبلر. بازبوز اوتوردوب دانیشدی، باغویا، اوتوروبلار. گؤزومله گؤرمه‌یه‌جم ها، باغویا. ایندی بازبوز، خانیم آدین نمنه‌دیر؟ آدین خبر ائله‌یه‌جک کی، یازیق آخی. خانیم آدین نمنه‌دیر؟ او نه بیلیم. عاییبدیر ها، باغیشلا، آدام زنانی دانیشدیرماز. بازبوزا دئییر یا، سنه نه نمنه‌دیر؟ آدام زنانی دانیشدیرماز. اؤزومه ده دئییم نمنه. بازبوز قیفیللادی. آدی زهرادیر. زهرا. دده‌سی‌نین آدی سیفعلی. یاز دا. سنه نئچه وئریبلر، ایسته‌ییرسن بیزیم بورادا حاققیمیزی ناحاق ائله‌یه‌سن؟ هئچ دانیشدیرمامیش ها. بیچاره او دا هئی بوکولور، آچیلیر. زهرا ایله سیفعلی قوتولدو. اولان آدین نه‌دیر؟ اسمعلی. دده‌نین آدی. زولفعلی. ننه‌نین آدی. خیرانچا. یاز. بو دئییر کی، ائله بیل کی، سن گئتمیسن حیطده، گیرمیسن بونلارین حیطینه. من پوخ یئمیشم اونون دده‌سی ایله. اونون حیطینه گیرن توفاق داغیلسین. اونون آروادی گلیب گیریب بیزیم سامانلیغا. ایندی، بو نئچه دنه پرونده‌یه باخاجاق؟ هه؟ بازبوز نئچه‌سینه باخاجاق؟ ایکیده وقت قوتولور. بیر ساعات. ایندی دویدولار آیاغا. کؤپک اوغلو، بورادان چیخسان سن. آی بازبوز، خبرین وار؟ کؤپک اوغلو، گئت تؤوله‌ده منیم ائششه‌ییمین آغزینی باغلاییر. کی منیم ائششه‌ییم اؤلسون. ائششک دده‌ندیر کؤپک اوغلو. ها، بیزلری دانیشدیرما بیزی، چیخدیلار ائشیگه. بازبوز دئییر، سن ده دور گئت ائشیگه، دور. پاسگاه گلیب وئردی. آپار بیر هفته‌دن سونرا گتیر. او بیریسی گئده‌جک. سلام. آی وادی، باشیما بلالار وایدا. اوغلومو ووروبلار، اوی. اوتاقدا ها. منی مظلوم ائله‌ییبلر، اوی، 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 اوی. ائله آغزینا ووروب اوشاغین اون باجیسینی، وای دده. بیچاره بازبوز. چیخ ائشیگه. اوندان قشنگلر کلانترلردیر. بیزیم پاسگاهلاریمیز چوخ قشنگدیر. اجازه ادبینن بو کلانترلر ده بدبختدیر. دئنه نئجه؟ بیری دوشوب قووه‌لیه‌سه، بیری ده دوشوب هایا؟ هارا؟ شاباتا. شابات. هارا؟ یوخ. یوخ، دئینمه‌دینیز. هئچ بیرینیز دئینمه‌دینیز. دئییرم باخ. دئییرم باخ. هه؟ هه؟ هارا؟ بیر-بیر دئییم باخ. قولاق آس. قولاق آس. هارا؟ یوخ. قولاق آس. قولاق آس. منه قولاق آس. ایندی دئینمه‌دینیز. کلانتری دوه‌چی. دوه‌چی خیابان. او تمام 40 متر او یاندایدی. بیر ده کلانتری دانشگاهین قاباغیندا مارالانین سدّی اوستو. آخشام ایشدن گلن کلانتری‌ده‌دیر. یعنی الان کلانتری مارالان ایشله‌دی. دئنه، دوه‌چینی ده 40 متر. یئتیشیب بیر دنه دؤشکچه آلا. دئییر، بیزیم بوردا وار آخی. 14 دنه اوغلو وار، آلتی قیزی. مرغداری. اؤزو ده باشماق قالیب ها، بیری-بیریندن. سایمیشام، دؤردو یانین یوواندی، قالان بی‌طهارت. اؤزو شغلو نمنه‌دیر؟ کنکان. کنکان. گوندوز گئدیب قویو قازیب، گئجه گلیب ائوی قازیب. هره‌سینین دئیه‌سن سیسمونیسی وار. بورد، قولاق آس. بیر دنه اوتاقلاری وار، گیرمیشم ایچه. اوچو دؤرد بیر دنه اوتاقدیر. اوچو دؤرد بیر دنه یورغاندیر. بیر دنه متکه پولیکا لوله‌سی کیمی. اؤزوم ائلیم، اؤزو ده گؤتورمورلر ها اونو. بیلدین؟ نمنه ائشیکدن جورابداریندان، یوندن سوخور اونون باشینا کی، برکیسین. او متکه گؤتورمور، ائله اورادادیر. گئجه آخشام شامین یئین گئدیر یورغانین آلتینا. هپ، چیت، ضبطدن شوشه‌لر سارالیب. بیلدین نییه؟ گئجه کی، آمما کیبیدی چک، آت اوتاغا. گئتدی گؤیه. یا بیر بو اوتاقدا نفس عمیق چکسین، مسموم اولدو. سحر گئدیر ایشه، اوشاقلار ردیفینن دوروب دیوارین دیبینده. بادامی لامپالار ساللانیب بورادان. «منه پول وئر! منه پول وئر!» ننه مسئولدور، اونلاری دولدورا حیطه. هشت‌آغا کیمی. تا او قاچا مینه ماشینا. بیلدین؟ آخشام ایشدن گلن یاللا. گونده، گونده 5 کیلو اولان فقط بالاجا لومولادیر. یئکه‌سینی آلانما. حیطه گیردی، یخچال یوخدور. قاپی‌نین دالیندا تویوق دنی کیمی تؤکور، گؤتورن قاچیر. زیرنگی ایکیسینه یئتیشیر. بیردن گؤرسن چوخو اوچون یئییب. او، سیسمونی زاد یوخدور. هه. یوخ، سنه بیر کمد آلاجاغام. هه، سن پیسیداق داما آماده‌دیر. ایندی بیر یوخ گل. آغا، 14 دنه اوشاغی نه جور سن تربیت ائله‌یه‌سن؟ ایندی اوشاقدیر، تربیت یوخ کی، باخ بویا. کئچیب همسایه‌نین ماشینینا، تاکسی‌وا دوروب اورادا یوک وورور، دالدان آتیلدی. یخچالین قاپیسینی آچدی، اؤزوم باخیردیم ها. یخچالین ایچینه شئی ییغیبلار کی، چینی‌لر خار گئتدی یئره. همسایه قووالادی کی، قاپیدا توتا، نییه ائله‌دین؟ گؤتوندن بیر دئدی، «اونون آغزینا سیچارام ها، اوشاغینیز.» چاغیردیم، دئدیم، «آی وات، یخچالین قاپیسینی آچدی، چینی‌لر تؤکولدو یئره.» تؤکولدو، تؤکولدو، پوک. نئجه؟ ولیعصرده حیطین بیرین وئریرلر 150 میلیونا، بیزیم محله‌ده 15-ه وئریرم، آلان یوخ. ابوالفضل حقی ولیعصرده‌کیندن قشنگ حیطدیر. آلمیرلار. نییه؟ هر بیر بئله قره‌چیمن، بوستان‌آوا، هامیسی اورادا دولو. عزیزلر، آخشام ایشدن یئتیشن شومشه‌نی قووزادی. «اکبر، دده‌وین بندینه وور، الله گئتدی بوردان.» «وای دده، آی دده»، بیر دؤشکچه سریندی. قانسیزلی گیردیلر کلانتری‌یه. سلام جانلار. گؤی نئینییب کؤپک اوغلو منی؟ دؤکدو قانونی، بیچاره جمسوان. یاز، یاز، سحر گل. قارداش، گلین، ایزامتلیک وئرین. ایزامتلیک، باش. فرهنگ. فرهنگ گرک گله جامعه‌ده اوتورا، هامی راحتلاشا.